قالوا عليا مشي جزائري، قالوا ما غادي يدير والو، جا داروا اللي كانوا قبلي. شافوا الشعب داير الحساب، قالوا وين كان وقت الارهاب، وين كانوا اللي راهم اليوم دايرين المنكر في الشباب. انا نمشي وانت تمشي واللي يعيا يبقى يمشي، انا نمشي وسط الغاشي ورافد قرعه ما في sachet. انا هو رشيد نكاز، انا راجل و vrai درقاز، معايا غادي تاكلوا المرقاز، فوتوا عليا. Alors on marche, alors on marche, alors on marche, alors on marche.